ਸੁਨੇ ਮੇਰਾ ਆਪਣਾ ਬਣਿਆ ਆ ਨਹੀਂ ਪਾਵਰ ਬੇਰ ਖਰੀਦਣ ਦੀ ਅਸਾਂ ਕਦੀ ਨਹੀਂ ਸੇਬ ਤੁਲਾਇਆ ਏ ਉੱਚੀਆਂ ਜਾਤੇ ਲੜਦੀਆਂ ਹੀ ਇਹਨਾਂ ਅੱਖੀਆਂ ਨੂੰ ਸਮਝਾਇਆ اوقات تو ود کے انا سجنا نو ہائی راج رشاد کرایا بے نسل صدا گر او نکلے جنا سجن دا مل نہیں پایا الف تو زیر ہو گئی مرشد صاحب الف تو زیر ہو گئی چنگی تسا چھان کیتی تھپ اگے نالو ڈھیر شکرے قید ہو گئے شکرے قید ہو گئے او دو مہیاں ملے جدوں وال سفید ہو گئے